مرحبا بكم متتبعي قناة تعلم واستفيد في درس جديد. درس اليوم هو المضاعفات والقواسم، وهو الدرس الخامس من مرجع الجديد في الرياضيات للسنة السادسة ابتدائي. إذن على بركة الله نبدأ بالنشاط الأول، أكتشف وأتمرن. إذن لدينا باعتبار التربيعة وحدة لقياس الطول ألاحظ المستطيلين. إذن لنلاحظ هذا المستطيل الأخضر، إذن طوله هو 9 تربيعات وعرضه هو 8 تربيعات. إذن طبعا فلحساب مساحة هذا المستطيل نضرب الطول في العرض. إذن الطول 9 في العرض 8 تساوي 72 تربيعة. ثم المستطيل الثاني فطوله هو 12 تربيعة وعرضه هو 6 تربيعات. أيضا لحساب مساحته أو عدد التربيعات بهذا المستطيل سنضرب الطول في العرض، 12 في 6 أيضا ستساوي 72 تربيعة. إذن فكل مستطيل كما قلنا مكون من 72 تربيعة. المطلوب أرسم مستطيلا آخر يختلف عن هذين المستطيلين ويكون عدد تربيعاته 72 تربيعة، وأحدد الطول والعرض وأقارن مستطيلي مع مستطيلات زملائي. إذن في هذا الصدد يمكن أن نرسم على ورقة بها تربيعات مستطيلات مختلفة الأبعاد، لكن مجموع التربيعات بها هو 72 تربيعة. مثلا سنرسم مستطيلا طوله أو عدد التربيعات في الطول مثلا 18 تربيعة، وفي العرض 4 تربيعات. هذا غير رسم تقريبي. في هذه الحالة سنضرب الطول في العرض سنحصل على 72 تربيعة. كذلك يمكن مثلا أن نرسم مستطيلا آخر طول تربيعاته أو عدد التربيعات في الطول هو 24 تربيعة، وفي العرض يكون لدينا 3 تربيعات. أيضا في هذه الحالة سنضرب الطول 24 في العرض 3 سنحصل على 72 تربيعة. يمكن أن نرسم أيضا مستطيلا طول تربيعاته هو 36 تربيعة في الطول وتربيعتين في العرض. أيضا في هذه الحالة سنضرب الطول في العرض سنحصل على 72 تربيعة. إذن مثلا أنا سأرسم هذا المستطيل طوله هو 18 تربيعة وعرضه 4 تربيعات. سأقارنه مع مستطيل آخر يرسمه زميلي طوله 24 تربيعة وعرضه 3 تربيعات. إذن هو الآخر سيكون عدد تربيعاته هو 72. ثم زميل آخر سيرسم مستطيلا طوله 36 تربيعة وعرضه تربيعتان، وفي هذه الحالة أيضا سيكون عدد تربيعاته هو 72 تربيعة. إذن ألاحظ أن 72 تساوي ماذا؟ تساوي 8 في 9. إذن 72 تساوي 8 في 9، و72 هذا فهو مضاعف ل8 ومضاعف ل9. لماذا؟ لأن 72 فهي طبعا تساوي كما نرى هنا تساوي 8 في 9. إذن 72 فهو مضاعف لهما معا. أيضا نقول 8 قاسم ل72، بمعنى 8 فهو يقسم 8 أو عفوا 72
70، بحيث قسمة 72 على 8 سنحصل على 9. كذلك 9 فهو قاسم ل 72، بمعنى عند قسمة 72 على 9 سنحصل على 8. إذا النشاط الثاني: أستعين بالمحسبة لإيجاد المضاعفات العشرة الأولى للعدد 24. إذا المضاعفات فهي تكون أكبر من العدد المقترح علينا. إذا مثلا مضاعفات العدد 24 يمكن أن نحددها هكذا. إذا 24 في صفر تساوي صفر، إذا صفر مضاعف لجميع الأعداد. ثم 24 في 1 تساوي 24، 24 في 2 تساوي 48، 24 في 3 تساوي 72، 24 في 4 تساوي 96، 24 في 5 تساوي 120، 24 في 6 تساوي 144، 24 في 7 تساوي 168، 24 في 8 تساوي 192، 24 في 9 تساوي 216، 24 في 10 تساوي 240. إذا هذه المضاعفات العشرة الأولى إلى استثنين الصفر، فهذه هي المضاعفات العشرة الأولى للعدد 24. التمرين الثالث: أحدد المضاعف المشترك الأصغر. إذا المضاعف المشترك الأصغر للعددين 8 و 9. إذا هنا لائحة المضاعفات العشر الأولى للعددين 8 و 9. إذا مضاعفات العدد 8 هي 8، 16، 24، 32، 40 إلى غير ذلك. ثم هنا المضاعفات العشر الأولى للعدد 9، 9 في 1 9، 9 في 2 18، 9 في 3 27، 9 في 4 36 إلى غير ذلك. الآن سنبحث عن المضاعف المشترك الأصغر. إذا غنشوفوا بعد المضاعفات المشتركة. إذا هذه المضاعفات الخمسة أو لا 6 الأولى ما عندنا حتى شي مضاعف مشترك هنا وهنا أيضا. ثم هنا 56 ما كايناش، هنا 64 ما كايناش، 72 لاحظوا 72 المضاعف المشترك الأصغر عندنا 72 كاينه هنا و 72 كاينه هنا. إذا هذا هو المضاعف المشترك الوحيد بين العددين من بين هذه المضاعفات العشرة الأولى. إذا 72 هنا، كذلك 72 هنا. أما باقي المضاعفات فهي ليست مشتركة بين العددين، ولذلك سنقول المضاعف المشترك الأصغر للعددين 8 و 9 قلنا ما هو؟ هو 72. وهنا في هذه 72 كما رأينا سابقا فهي ضرب 8 في 9 تساوي 72. ثم هنا ضرب 9 في 8، 9 في 8 تساوي 72 كذلك. التمرين الرابع: أحسب القاسم المشترك الأكبر للعددين 24 و 30. إذا هنا بغينا القاسم المشترك الأكبر. إذا لائحة القواسم لكل عدد. إذا قواسم العدد 24 هي 1 2 3 4 6 8 12 24. ثم قواسم العدد 30 هي 1 2 3 5 6 10 15 30. الآن لاحظوا معي. إذا 1 فهو قاسم مشترك
بين العددين معا لكنه أصغر. 2 كذلك قاسم مشترك بين العددين معا. 3 نفس الشيء. ثم 6. إذا القاسم المشترك الأكبر هو 6. إذا القاسم المشترك بين العددين 24 و 30، القاسم المشترك الأكبر هو هو 6. هو 6 كما نلاحظ. ثم التمرين الخامس: أنقل على دفتري وأكمل ثم أكتب قواسم العدد 72. إذا 72 تساوي 1 في 72، ثم 72 تساوي 2 في 36، 72 تساوي 3 في 24، 72 تساوي 4 في 18، 72 تساوي 6 في 12، وأخيرا 72 تساوي 8 في 9. إذا قواسم العدد 72 ما هي؟ لاحظوا سنكتبها بالترتيب. إذا هي 1 2 3 4 6 8 9. بعد 9 لدينا 12، بعد 12 لدينا 18، بعد 18 24، ثم بعد 24 لدينا 36، وبعد 36 لدينا 72. إذن هذه هي قواسم العدد 72. كتبناها هنا بالترتيب من الأصغر إلى الأكبر. نمر إلى التمرين السادس: أحدد المضاعف المشترك الأصغر للعددين 9 و 12. إذا بغينا المضاعف المشترك الأصغر للعددين 9 و 12. إذا هنا عندنا مضاعفات العدد 12. إذا مضاعفات العدد 12 هي 12 في 1 12، 12 في 2 24، 12 في 3 36، 12 في 4 48، 12 في 5 60، 12 في 6 72، 12 في 7 84، و12 في 8 96. ثم مضاعفات العدد 9: 9 في 1 9، 9 في 2 18، 9 في 3 27 إلى غير ذلك. الآن سنبحث عن المضاعف المشترك الأصغر. إذا لاحظوا الآن سنبحث عن المضاعف المشترك. إذا 9 ما كايناش هنا، 18 نفس الشيء، 27 و 24 ما كايناش، 36. إذا احنا لقينا واحد 36. إذا هو المضاعف المشترك الأصغر للعددين 12 و 9. إذا هو 36. L'exercice 7. Je calcule le plus grand diviseur commun des nombres 160 et 200 et des nombres 14 et 22, 30 et 55, 10 et 24, etc. Donc, المطلوب منا غنقلبوا على لو بلو غران ديفيزور كومان، على القاسم المشترك الأكبر للعددين 160 و 200. وعطاونا هاد الطريقة ديال التفكيك بشكل شجري، يعني شجرة التفكيك هنا. إذا 160 تساوي 10 في 16، و10 تساوي 2 في 5، 16 تساوي 4 في 4، إذا 2 في 5 في 4 في 4. ثم نفكك هنا 2 هنا 5، 2 في 5 هاد 4 كنعاودو نفككوها مرة أخرى ل 2 في 2. نفس الشيء بالنسبة لهاد 4 كنعاودو نفككوها ل 2 في 2 حتى ما كيبقاش العدد قادر باش نفككوه. ثم هنا 200 فككناها ل 10 في 20.
10 كتساوي 2 في 5، و20 كتساوي 4 في 5. هاد 2 في 5 ما يمكنناش نعاودو نفككوهم، اما هاد 4 فممكن نعاودو نفككوها 2 في 2، و5 ما غنعاودوش نفككوها، كتبقى هي. الان لاحظوا هنايا قواسم العدد اولا الكتابه الضربيه ولا التفكيكيه للعدد 160، وايضا التفكيك ديال العدد 200. اذا 160 تساوي 2، عندنا 2 هنا و2 هنا، 2 هنا و2 هنا، 2 هنا و2 هنا، ثم 5 عندي هنا وعندي هنا. هاد 2 ما كايناش لتحت، وهاد 2 ما كايناش لتحت، وهاد 5 ما كايناش لفوق. اذا باش نبحثوا على القاسم المشترك الاكبر ديالهم بالنسبه ل 160، لاحظوا شنو غنديروا. 2 في 2 في 2 في 5، 2 في 2 في 2 في 5. 2 في 2 4، 4 في 2 8، 8 في 5 تساوي 40. ثم هاد 200 حتى هي تساوي 2 في 2 في 2 في 5. إذا 2 في 2 في 2 في 5. إذا نفس الشيء، 2 في 2 4 في 2 8 في 5 40. إذا حصلنا على قاسم مشترك أكبر ديال العددين 160 و 200 هو 40. دونك le plus grand diviseur commun de 160 et de 100 est 40. إذن هذا هو القاسم المشترك بين العددين 160 و 200. إذن بنفس الطريقة سنبحث عن القاسم المشترك لهذه الأعداد المقترحة علينا. إذن لدينا 14 و 22. إذن هاد 14 ممكن نفكوها لكم؟ 14 تساوي 7 في 2، ما يمكنناش نعاودو نفككو لا 7 ولا 2. ثم 22 تساوي ماذا؟ 11 في 2، ما يمكنناش نزيدو نفككو لا 11 ولا 2. لذلك غنلقاو القاسم المشترك الأكبر بيناتهم هو 2. دونك غنقولو le plus grand diviseur commun de 14 et 22 est 2. دونك هذا هو القاسم المشترك الأكبر بين هذين العددين. ثم عندنا 30 و 55. إذا 30، هاد 30 ممكن نفككوها ل 6 في 5، وهاد 6 ممكن نفككوها ل 3 في 2. إذا 3 في 2 في 5. و 55، إذا 55 سنفككها ل 11 في 5. إذا 11 في 5، هاد 11 و 5 ما يمكنناش نزيدو نفككوهم. إذا القاسم المشترك الأكبر بينهما هو 5. إذا هو 5. وكان ممكن هنايا نديرو مثلا 15 في 2، وعاد نعاودو نديرو 5 في 3، وهنا تكون هنايا 2 تولي لنا هنايا. دونك 14 أو 30 et 55, le plus grand diviseur, c'est 5. Aussi, nous avons 10 et 24. Donc, 10, هاد 10 ممكن نفكوها لي 5 fois 2. و 24, donc 24 ممكن نفكوها 12 fois 2. وهاد 12 هادي ممكن نفككوها 4 fois 3. وهاد 4 هادي ممكن نفككوها 2 fois 2 fois 3 fois 2. دونك هنا غيبقى لنا القاسم المشترك الأكبر، عندنا 2 هنا و 2 هنا. دونك القاسم المشترك ديال
10 et 24 c'est 2. 10 et 24 c'est 2. وحتى في 30 et 55 لقينا القاسم المشترك ديالهم هو 5. هو القاسم المشترك الأكبر. و 14 et 22 لقينا أيضا القاسم المشترك هو 2. الآن نشوفوا 20 et 38. Donc 20 égale 10 fois 2. و 10 égale 5 fois 2. 32 أو 38 هذه كتساوي لنا 19 fois 2. دونك هنا ما نزيدوش نفككوا هاد 19 ما كاين حتى شي عدد اللي غادي نقسموا عليها. دونك لو بلو غران ديفيزور سي 2. ثم 26 et 34. Donc 26 égale 13 fois 2. ما غنزيدوش نفككو. 34 17 fois 2. Aussi هنا le plus grand diviseur commun c'est 2. Donc 12 et 24. 12 et 24. Donc 12 égale 3 fois 4. و 4 غتعطينا 2. 2 fois 2. 24 غتعطينا 6 fois 4. 6 غتعطينا 3 fois 2. 4 غتعطينا 2. 2 fois 2. دونك هنا عندنا هنايا 2 مع هاد 2. 2 مع هاد 2. 3 مع هاد 3. دونك شنو غنقولو؟ 3 fois 2 6 fois 12 12. Enfin, fois 2, c'est 12. 3 fois 2, 6 fois 2 égale 12. Donc, le plus grand diviseur commun, c'est 12. Donc, on a 12. Après, nous avons 36 et 45. Donc, 36 égale 6 fois 6. Aussi, il y a 3 fois 2. Il y a 3 fois 2. 45, c'est 9. C'est 9 fois 6. Ou bien 5. 5 à fond. Donc, هنا عندنا 3 fois 3. هنا هاد 5 ما غاديش تفكك. نحيدو القواسم المشتركة. دونك عندنا 9 هنا و 9 هنا. أو عفوا 3 هنا 3 هنا و 3 هنا و 3 هنا. دونك 3 fois 3 سي 9. و هنا 3 fois 3 سي 9. دونك le plus grand diviseur commun, c'est 9. ثم هنا عندنا 45. Donc, 45 est égal à 9 fois 5. 9 égale 3 fois 3 fois 5. إذا هكا غنفككوها 100. ممكن نفككوها 20 fois 5. وهاد 20 ممكن نفككوها 4 fois 5 fois هاد 5 هادي ها. دونك
هاد 4 ممكن نزيدو نفككوها 2 فوا 2 فوا 5 فوا هاد 5 هادي ونحسبو. دونك عندنا هنايا 5 وعندنا هنا 5، اذا هادو هما اللي مشتركين 5 5. دونك ممكن نقولو لو بلو غران ديفيزور كومان سي 5. Et finalement, nous avons 16 et 80. Donc 16 égale plutôt 16 égale 8 fois 2. 8 égale 4 fois 2. Ou 4 égale 2 fois 2 fois 2 fois 2. Donc, on a 80. 80 égale 40 fois 2. 40, 20 fois 2. 10 fois 2 fois 2 fois 2. 5 fois 2, 10 fois 2 fois 2 fois 2. Donc, هنا غادي نوقفو. Donc 4 2 2 2 4 عندنا هنايا، وهنا ايضا عندنا واحد الربعة. دونك 2 في 2 4 في 2 8 في 2 تساوي 16. هنا 2 في 2 4 في 2 8 في 2 تساوي 16. دونك le plus grand diviseur commun c'est 16. هو اللي مشترك ما بين 16 و 80 سي 16. إذا نلتقي في الفيديو المقبل لتتمة باقي تمارين هذا الدرس.